السلام عليكم ورحمة الله. نتمنى الأساتذة تكونوا بخير وعلى خير، مسرحين أون فورم. نتوكلوا على الله. الوغ هذا الفيديو هذا غادي نعاود ندير واحد لا بيتيت فورماسيون تكون ان شاء الله مزروبه، نتمنى ما تكونش واحده بزاف الوقت. غادي نشوفوا فيها كرونوت، وغادي نشوفوا سورتو لا بارتي نتاع لي كيسان، لي كيسيون ا شوا مولتيبل. غادي تحطوا معايا البال ملي كنكليكي لا كيسان كرونوت تاع هنايا دخلنا تنكونوا في اكوي، من بعد نمشي للكيسان. هنا ادروات لا اغوش تيبانوا ليا لي ليست دو كيسان اللي ديجا كرييت. عادي انه دابا غادي يكون عندكم هنا خاوي، باقي ما درتو حتى كيسان. من بعد مع المده غتجيبوا الكيسان الاول الثاني الثالث الرابع اكسيتيرا، غادي يبداو تيتزادوا هنايا. كل كيسان اللي كنكليكي عليه في لا بارتي كياكو ادروات تيبانوا ليا لونسومبل دي كيسيون، مجموعه نتاع الاسئله اللي مرتبطين بهذا الكيسان. مثلا هذا الكيسان هذا فيه 6 الاسئله، الكيسان الثاني خاوي ما درتش فيه حتى سؤال، الثالث تا هو خاوي، الرابع تا هو خاوي. مزيان. اذا تنكري كيسان، نقاد واحد الكيسان، من بعد في وسط هذاك الكيسان تندير واحد المجموعه نتاع الاسئله. مزيان. اذا قبل ما ننطلقوا لكيفاش يتكرياو وكيفاش يتداروا كيفاش يتصاوبوا لي كيسيون، غادي نشوفوا بعدا هذا الكيسان هذا اللي مصاوب كيفاش غادي يبان عند التلميذ. نجي نستي الكيسان اللي بغيت نشوف، وهنايا لتحت عندي سيمولي لا فيزيون الف. هذا هو الكيسان اللي تيتلاصق. جو كومونس ا ريبوندر، كتبان ليا رقم السؤال، لانتيتولي نسميوه فورمات لانتيتولي ولا السؤال. من بعد على حساب لو تيب النوع تاع الكيسيون اللي ستيت تيختلف هاد لابارونس هادي. هنايا عندي بروفي لانترو دون شاك سيل، هنايا غادي يقرا التلميذ الكلمات وغادي يشتي الجواب ديالو. هنا كيما كتلاحظوا عندو الحق يستي جواب واحد، ملي يستي واحد الجواب الاخر تيتحيد، يعني جواب واحد اللي عنده الحق يستي غاي فاليدي. هنا داز السؤال الثاني. Trouve ce qui complète le mieux les analogies suivantes. Pour et à contre, ce que toujours et à نفس الحاجة. هنايا عنده الحق يستي جواب واحد، ما غنديرو جامي. فاليدي. عاوتاني مشى السؤال الآخر. Trouve ce qui complète le mieux les analogies suivantes. 3 points. Et à l'impulse que chaleur et A ما عنده الأجوبة نفس الحاجة. إلا رديتو البال هاد الأسئلة ثلاثة عندهم نفس البرانسيب، يعني كاملهم نفس لو تيب دو كيسيون. Validé. Trouve le temps auquel est conjuguée cette phrase. Les élèves ne sont plus venus à l'école à cause du confinement. غادي يستي الجواب. Validé. وغادي. هنا c'est une écriture mathématique، هادي غادي نحاول نرجع لها في الآخر بالنسبة لصحاب المات سورتو في الكوليج ابتدائي تا هو. غادي نعاود نرجع لهادي. اذا هنا التلميذ غادي خصو يحسب ويكتب اون فالور، ماشي مشكل نديرو صح ولا غلط تاع سيدي فرانسيس فاليدي. هنا سؤال اللي مرتبط بواحد لاباج ويب، كيما كانت تقدر تكون فيديو، تقدر يكون ان دوكيمون اللي فيه ايماج، يقدر يكون المهم عنده سؤال، ولكن غادي خصو يمشي لواحد لاباج ولا واحد السيت باش يتعاون به. هنايا خديت المثال نتاع واحد لا فونكسيون ماتيماتيك اللي مقاده بجيوجبرا، غادي نكليكي على اللين غادي يحل لي لاباج جيوجبرا. غادي نعاود نرجع للكونوت، خصو يلقى اف دو اكس تاع اف دو موان 1 اف دو 0 اف دو 1 اكسيتيرا. هنا ما عندوش الحق يجاوب، ولكن كتبت هنا الاجوبه غادي خصو يهزهم ويحطهم في البلاصه الصحيحه. غادي يجي التلميذ هنا في الجيوجبرا راه اكتشف فيها هاد القضيه زوينه، خص الاساتذه كاع يمكن يقلبوا فيها شويه غادي نفعهم في المات. الوغ ليماج نتاع موان 1 عرفتي موان 1 غادي نهز موان 1 بعدا. خاصني نعمل موان 1 يا l'image de moins 1 c'est 1, l'image de 0 l'image de 0 c'est moins 2, l'image de 1 c'est 3,
ما علينا اخرين غادي نحطهم هو صح. اذا هنا عنده واحد المجموعه نتاع المعطيات وعنده دي زيتيكيت اللي خصو يحطهم معاهم. في الاخر التلميذ تيطلع عليه بانه سالا الكيساين ديالو واش بغا يشوف كوريجي هو كوريجي كيطلع ليه لا كيسيون الجواب اللي دار واش صحيحه كوريكت. السؤال الثاني الجواب اللي دار غلط طلع ليه الكوريكسيون. هكذا الا كان الجواب نتاعو صحيح هذا تعطى بون ريبونس صلاة على النبي، كان الجواب خطا تيتعطى بلي خطا وتيتعطى كوريجي حداه. مزيان دابا كيفاش نقدروا نديروا هذه كيسان. مزيان غادي نجي لكيسان الثاني اللي هو كيسان خاوي غادي ندير اجوتي اون كيسيون ندير بليزيور شوا ندير اختيار كثير. غادي نبداو بالاولى اللي هي شوا اونيك. الوغ شوا اونيك كما في البقيه قلت الاساتذه هو انه واحد الكيسيون اللي كنعطي السؤال التلميذ حتى نعطي السؤال نعطي التلميذ سؤال وتنعطيه اقتراحات. من بين هذوك الاقتراحات عنده الحق يستي واحد كما شفنا في الكيسان قبيله. كاينين دي كام اللي كنستي واحد الجواب وتنعدل جواب اخر تولي واحد اللي عندي الحق نستيه تيكونوا جوج لا شوا ولا نستي واحد. الوغ شوا يونيك غادي نجي هنايا ندي واحد الدوكيمون شفت فيه شي حوايج بزاف باش نسال فيهم منهم نيت شي وحدين اللي خديت. الوغ غناخدو مثلا هاد الجمله هادي لا فورم هذا هو السؤال غادي نحطو انتيتولي هادي لا فورم. هنايا الا كانت عندي شي اضافات ولا شي حاجه نقدر نزيدها. هاد السؤال هذا ما عنديش اضافات عندي لانتيتولي ديال الكيسيون وعندي هاد لي ريبونس. اذا غناخد الريبونس الاولى ولا نجي نيشان غنكتب بروبوزي اون ريبونس نكتب لا ريبونس ديالي ندير اونطري. نعاود نكتب الجواب الثاني نكتب اوكي باش ناخد الجواب الاخير. وهذه ها هما الاختيارات ديالي. من بعد عندي هنايا في الجنب لا بون ريبونس عندي ثلاثه الشوا كما قلنا هذا سي ان شوا اونيك غنستي الجواب الصحيح. نجي للجنب تاعو ندير دوبل كليك. عندي الحق انني نحدد جواب واحد والتلميذ تا هو عنده الحق انه يحدد الاختيارات نتاعو جواب واحد. دابا هنايا لا كيسيون لينونسي لا كيسيون لانتيتولي ان لينونسي الا كان لينونسي وهنايا لي ريبونس. من بعد نقدر نحدد ان باغيم تاع لا كيسيون واش هذا السؤال على نقطه على جوج على ثلاثه. الحاجه اللي مهمه هي انه تيقبل لي فالور اونتيير ما تيقبلش الفاصله يعني نقاط جوج نقاط ثلاث نقاط وغيرها. واليدا تيبان لي بان الكيسان 2 تسدي واحد لا كيسيون نزيدو سيمولي فواغ ها لانتيتولي ديالي ها لو شوا بريتيستي وفاليدي سالا كيسان فواغ لو كونجي الكونجي ديالو. اذا هذا بالنسبه للسؤال ولا نوع الاسئله الاول شوا اونيك يعني سؤال اللي عنده جواب واحد ولا الدري عنده الحق يستي جواب واحد من بين اسئله مقترحه. نديرو شي مثال اخر نشوف هنايا واش باقي نزيد. هنا مثلا هذا السؤال هذا بحال اللي كنقول منه عندي لانتيتولي وعندي لا فراز اللي غنخدم عليها. هذا هو لانتيتولي هذه غنديرها في لينونسي هذه اللي خدمنا دابا مكاينش عندي لينونسي ندير لانتيتولي ولا كيسيونيشن. اذا هذه غندير trouver le temps auquel est conjuguée cette phrase غادي نديرو كوم انتيتولي. من بعد لا فراز elle-même الجمله غنديرها لينونسي. والله الا كنت انا نكتب لا ريبونس الاولى مثلا ندير
اونطري تزاد هذيك اعتبر لكم السطر الثاني تزاد، وعاوتاني باقي الحق علينا نكتب بريزون اونطري فيتور اونطري وغنكليكي على دروك. دابا اللي باقي ليا هو انني نحدد اشنا هو الجواب الصحيح من هادو. الا نسيت ودرت فاليدي ها هو تينبهني vous devez définir une bonne réponse. يعني راه عمرت كلشي ولكن ما حددتش في البرونوت اشنا هو الجواب الصحيح. اذا غنديرو سي دوبل كليك والباطن اللي غادي نزيد هذا على جوج المقارنه ثاني فاليدي. هنا عندي الحق انني نزيد صور حدا هاد الاجوبه 15 غادي نحاول ناخذ صور نورمالمون خص يكون عندهم علاقه بالموضوع. نحاول ناخذ صور باش نشوفوا المسائل كيفاش تبان. ناخذ صور كما كانوا. مثلا ناخذ هذه الفيتور هذه الصورة الثانية في المثال ندير هذه وفاليدي. إذا هنا هادوك الأجوبة تيبانو صور اللي يقدر يكون عندهم معنى يكون عندهم في سينيفيكاسيون بالنسبة للكلمة. غادي الاستجابة ديالو فاليدي وغادي كوريجي هنا يجاوب. كنوصلو شي حاجة اللي يكون عندهم معنى فيها. غادي ندوزو دابا لنوع الأسئلة الثانية. هنا ملي تيكون عند التلميذ سؤال اللي عنده عدة اختيارات لصحيحة ماشي اختيار واحد شوا ملتيبل. نفس المسألة عندي لانتيتولي ديال لا كيسيون، إلا عندي ان انونسي غندير لانونسي وكنبدا نزيد لي ريبونس والبارين. غادي نجي كوشي لا ou les cases incorrectement orthographiées. يعني غادي نشوف هادوك لي فيهم دي فوت دورتوغراف ماشي لي صح. ناخد لانتيتولي ديالي مكتوب ما عنديش ان انونسي غادي نزيد لي ريبونس. ما نسيتش لا بون ريبونس مزيان، ما نسيتش لا بون ريبونس. وهنا ما عنديش غير جواب واحد اللي صحيح. عندي جوج يقدر يكونوا ثلاثة يقدر يكون أكثر. ما نسيتش هنا واحد جوج ثلاثة ما نسيتش. ألوغ عندي الجواب الثاني والجواب الآخر ما صحيحش. دابا نشوفوا هذا السؤال هذا كيفاش غادي يبان في الإعلان. جو كومونس فاليدي السؤال الثالث هو هذا تيبانو ليه لي كيسيون وعنده الحق يسي بزاف لي شغل. هنا راه مكتوبه كوشي لا او لي كاس انكوريكت، يعني باين ليه بانه عنده الحق يسي وحده او لا بزاف. فاليدي كوريجي نفس الحاجه كتبان لا كوريكسيون من حدا كل واحد. تيرميني. هنا غادي نوخر هادي غادي نخليها الاخر بالنسبه لصحاب الماط. ريبونس ا سيزير. في هذا السؤال غادي يكون عند الدري اون كيسيون
ان اينونسي عنده الحق يجاوب يكتب، ماشي غادي يكليكي على لو شوا ولا على لا ريبونس، غادي يكتب هو الجواب. نديرو في المثال trouver l'adverbe dans la phrase suivante. Donc هذا هو l'énoncé ou la phrase je suis allé là-bas. من بعد انا هنايا خصني نكتب الجواب الصحيح اللي غنتسنى من التلميذ. لا الاسئله اللي شفنا قبيله حتى هما ما شرحناهاش، دابا غادي نشرحها. باش ندير واحد الجواب نقدر نعطي ان كومونتير فاكولتاتيف، يعني واحد الكومونتير اللي يبان للتلميذ كاكسبليكاسيون. مثلا لابا سي ان فيرب دو lieu validé et validé. غادي نرجعو لا سيمولاسيون ولا لا فيزيون élève validé validé validé. هنا خصني نكتب الجواب، نخليه خالي وندير validé نشوفو في لا كوريكسيون. لا با terminé. هنا نقدر ندير واحد الحاجه، هي انه نكتب بليزيور ريبونس. كيفاش؟ التلميذ يقدر يكتب لابا هكا، يقدر يكتبها هكا، ويقدر يكتبها هكا. الا بغيتهم كاملهم يكونوا مقبولين غادي خصني نزيدهم كاملين. بغيت الحاله الصحيحه ولا الكتابه الصحيحه بوحدها اللي تكون مقبوله غادي نخليها بوحدها. في هذه الحاله هذه الا كتب لابا هكا او لابا هكا غادي تكون مكتوبه، غتكون صحيحه. الاشاره فقط هنا قال لك seule la première réponse sera affichée dans le corrigé، c'est-à-dire الا الدري دار شي جواب اللي ماشي من هادو في الكوريجي ما غاديش يبانوا ليه هادو كاملهم، غتبان ليه الاولى. يعني من الاحسن انني ندير الكتابه الصحيحه في الاولى، ومن بعد الا بغيت انا يتقبلوا حتى هادو نديرهم، ولكن نديرهم من بعد. في حالات الا كان الجواب نتاع الدري غلط يبان ليه الجواب الاول اللي هو الكتابه الصحيحه. validé simuler la vision élève. غادي نمشيو نيشان لهاد السؤال هذا، نكتب هاد المره هادي لا با validé. درنا validé تيخرج، درنا كونطري، اذا خصني نكليكي على validé غنعاود نرجع لا با validé نوار لو كوريجي. ها هي لا با هكا ها هي مكتوبه انها صحيحه. بالنسبه لهذا ريبونس اسيسير، الا كان السؤال تيطلب من التلميذ انه يجاوب على واحد الجواب خصني نحاول ندير ما امكن جميع الاجابات اللي يقدروا يكونوا مقبولين. بحال في المثال اذا درنا واحد الجمله بسيطه l'élève est parti à l'école، وسولنا où est-ce que l'élève est parti، يقدر يجاوب école à l'école، ولا يقدر مثلا يعاود الجمله كامله l'élève est parti à l'école. يعني هنايا خصني نحاول انني في لي ريبونس كوريكت نكتب كاع هاد الاحتمالات هادو. اذا درت ليه ايكول ولا درت كتب ليكول غادي تحتمل الجواب تاعو خطا. الا كتب l'élève est parti à l'école كجواب غادي تعتبر حتى هو خطا. يعني خصني نحاول انني في لا ريبونس على حسب السؤال اللي كتبت école تاهي نقدر نكتبها بلاكسون بلا لاكسون. دابا هنا ça dépend على لا توليرونس تاع لا ريبونس اللي بغيت.
كاع لي ريبونس طريقات نقدر نكتبهم هنايا ا بلاكسون ا بلا لاكسون ايكول نقدر نزيد وحده اخرى عاوتاني بلا لاكسون بلاكسون انسي دو سويت. هنا الا بغيت نسهل عليا الاموريه غنديكوشي هادي غادي تحيد عليا ديجا لي زاكسون غادي يوليو محسوبين انهم صحاح. الا ديكوشيتها الا كوشيتها غادي خصو ريسبكتي لي زاكسون ديكوشيتها ما جاوش بلاكسون ما دارش لي زاكسون دونك ريسبكتي لا كاس هما لي ماجيسكول ولا مينيسكول اي لي زاكسون. يعني الا كتبت انايا الحرف الاول ماجيسكول وهو كتبو مينيسكول غادي تحسب ليه غلط، الا ما دارش لي زاكسون غادي تحسب ليه غلط. دونك هنا ديجا نقدر نحيد هذا كجواب كيفاش ما بقيتش نعتبر لي زاكسون وندير لا ديرنيير ريبونس ليليف اي بارتي عليه اي بون. ليبيلاسيون هو لو برانسيب نتاع لي زانيغ. غادي نحاول نشوف شي كاينين بسيطه في الانترنت. اذا وصلنا للابيلاسيون نقدر نقول لكم هما لي دوفينات كي سويش دونك كي سويش اولا كلمات تقدروا تستعملوا سو فورم دو بروبليم مثلا j'ai 3 ans de moins que mon frère a plus de كذا donc le genre de question بحال هكا اللي يقدروا يلقاو لهم une réponse ولكن هاد la réponse il est déjà écrite خصهم يلقاوها بحال لي دوفينات. حتى حاجه ما غادي تكون احسن من واحد المثل je suis accroché à l'arbre je change de couleur vert puis jaune orange rouge et marron je tombe en automne. Alors qui suis-je? Ajouter une réponse c'est une feuille respecter la casse. ok voilà. هنا بالحق ما عنديش بزاف الاختيارات خصني نكتب مزيان هاد الكلمه اللي بغيت واش une feuille واش لا فeuille etc. الدراري الانديس اللي غادي يكون عندهم هو لو نومبر دو لتر غادي يكون باين لهم شحال من حرف كاين في الكلمه اللي تيقلبوا عليها. غنمشيو نشوفوا ليه باش غادي يبان ليه. دونك غنمشي نشوف هاد لا كيسيون فوالا عنده دي كاز اللي غادي يكتب فيهم هاد لو مو هذا je suis accroché à l'arbre je change de couleur etc. donc غادي يكتب feuille ما عطاش اللي كتبت راسهم تلفت bonne réponse. Texte à trous. Alors un texte à trous, on va dire un petit texte. On va dire un exemple qui est très simple. Texte à trous, réponse libre. Après le mot manquant, là le mot qui manque. Et je vais mettre le texte. J'écris le texte ديالي تنكتبو entier. تاب le mot qui manque. من بعد غادي نسيليكسيوني هذاك لو مو que je souhaite mettre comme وغادي نجي نكليكي على هاد لو تي il devient encadré des pointillés. هذاك هو ردوا البال لهاد لي انديكاسيون اللي هنايا. création d'un trou donc sélectionnez le texte هي اللي درنا et cliquez sur le bouton T. il a un trou بغيت نسوبريمي placez le curseur dans les cadres des pointillés cliquez sur ça le cadre pointillé qui symbolise le trou et cliquez à nouveau sur T. Trier le trou. Alors, il a dit le trou, il faut sélectionner le mot calme. On dit T. Il a dit trier le trou, je dois juste me positionner sur le trou, n'importe où sur le mot, et j'enlève. Puis, valider. Je commence, on va partir directement. Donc là, c'est lui qui a la main pour écrire sa réponse. Donc, j'oublie de rentrer, j'ai été rentré, mais j'ai été valider.
exemple. Alors, là, je vais essayer de trouver un petit paragraphe. Bon, voilà, le petit paragraphe. Puis, comme intitulé, par exemple, placer les mots convenables. Le texte d'Yali. Bien sûr, on dit la possibilité de la mise en forme, gras, italique, la police et la majorité l'essentiel c'est que ça soit visible, la taille du texte. Donc, voilà, donc qui m'a sur Microsoft Word, ainsi de suite. La couleur du texte, il a besoin de une couleur pour l'écriture. Voilà, allez, donc là, au fond du jardin, je mets un trou. On avait un énorme harmonier. Et moi, nous avions commencé à construire une magnifique cabane. Voilà, cabane là. Là, il y a l'espace Tradzeit. Voilà, l'espace. Voilà, une balustrade. Voilà. Validé. Alors, on a acheté un texte. Au stade le texte, j'ai mis des trous. Où le type de la question, c'est liste unique. C'est-à-dire, les trous que je viens de créer, ils vont former une liste. Ceci, le bon mot, la liste. Alors, un exemple. Voilà la chose. Voilà ce qui se passe. Allez, et en cliquant, on dit les mots ici. Alors, au fond du jardin, par exemple, il y avait un énorme balus. Alors, je vais commencer avec juste le phare pour voir ce que ça donne. Et puis, valider. Voir le corriger. Voir le corriger. Le texte de réponse d'adresse, ce qui est juste et ce qui est faux. Et là, c'est toute la correction. Terminé. Alors, prenons l'exemple le texte à trouver avec une liste variable. Avec une liste variable, c'est-à-dire, on peut ajouter des mots qui ne sont pas le texte réellement. Alors, le texte à trouver, la liste variable. On va dire l'énoncé série, on va dire l'intitulé, on va dire placer les mots qu'on veut convaincre. Je vais sélectionner. Déjà, on dit la bonne réponse, il y a le mot lié, ou je peux en ajouter d'autres et insérer. Voilà. La liste KAML des mots vont être proposés. Donc, je recommence, je vais valider. Alors, bon à savoir, il a besoin de modifier une question, on a un document. Quand on dit double-clic. Il y a la question, dès que je peux modifier. Alors, la dernière, je double-clique. Voilà, alors le premier est la porte de la cave est. Je fais la même chose. J'ajoute un trou. Déjà et entrée et le et. Entrée, insérer. Je vérifie. On a la liste comme là. Insérer. Fermer à clé, tuer. Maintenant, on a le même travail. EST, et entrée, insérer. Alors, je vais faire une dernière. Donc, elle dit le ET qui est la bonne réponse parce qu'il est dans le texte. EST, ES, on va valider si c'est j'insère. Alors, je vais les vérifier toutes. Alors, on a la liste. On a la liste. On a toute la liste. On a encore
نشوفوا la simulation de l'élève. Je vais me diriger directement à la dernière. Voilà, de la liste qui est comme ça. Fermé. Alors d'abord, on a juste le مسائل. المسألة الأولى هي la modalité d'exécution. المسألة الثانية هي comment attacher واحد le QCM un travail à rendre, c'est-à-dire le cahier de texte, la zone travail à rendre, ou dans les deux, le travail dans la classe, le cahier de texte comme un bilan, comme un exercice de classe. وهذوك جوجهم غادي نخليكم مع Madame Marie pour vos questions, etc. Je pense qu'il va organiser une réunion ou un communiqué pour discuter de ça. Alors, الحاجة الأولى هي la modalité. La modalité sont des paramètres de l'exécution. La première, c'est la correction. Parce qu'on a dit la simulation, la correction s'affiche à la fin. On dit la possibilité de dire un QCM sans correction. Ou on dit la possibilité que la correction tourne à chaque réponse. Après chaque réponse, la correction est à la question. Ou là, comme c'était par défaut, à la fin. Donc, on va dire Madame Marie. Alors, on a la présentation des questions. Déjà, on dit toutes les questions. Seulement. Cette option n'est pas disponible que quand toutes les questions ont le même nombre de points. Alors voilà, il a quand même dit différent, mais bon. Mélange aléatoire, c'est-à-dire les questions ont un ordre. Question 1, question 2, question 3, etc. Mélange aléatoire, c'est-à-dire que الدري غادي يجاوب على كاع لي كيسيون غادي يحطوا ليه كاع لي كيسيون ولكن الترتيب نتاعهم ما غاديش يكون لو ميم يقدر واحد ليليف فاش يدير الكيسام لا كيسيون 9 تكون هي الاولى puis la question 3 puis la question 5 واحد اخر يلونس الكيسام يبدا بلا question 5 donc l'ordre de l'exécution هو qui change ولكن غيجاوب على لي كيسيون كاملين. Puis mélanger l'ordre des réponses. L'ordre des réponses, faites la question par exemple, il y a 3 réponses. Faites l'ordre là. Mélanger l'ordre, il y a des QCM, d'un élément à un autre, l'ordre des réponses seront mélangées. Donc le même ordre, ça va être mélangé, juste l'ordre des réponses. Ici, on a limité le temps de réponse. Quand on a le temps de réponse, mais ça n'empêche qu'un homme est refoutu. C'est juste pour dire à l'élève, voilà, le QCM, on a 10 minutes. Et au moment où je lance le QCM, on a un chrono, donc voilà. QCM, sans retour à la question précédente. Vous là, quand même du débutant là pour naviguer de charge à la question chez la question. Déjà, vous avez remarqué la question là, c'est qui suis-je? Mais chez l'oula, je vais dire le QCM l'ordre, il est variable. Minute, la 10e minute, je suis à la 9e. Alors, job. Alors d'abord, il y a une autre question. Voilà. Alors, le voilà. Alors, on a le futur. On a dit je suis allé là-bas. Validé. Si comme là, je trouve une chrono là, ça bouge. L'élève accompagné de son père est parti à l'école. Alors, dans cette phrase, où est parti l'élève? Là, vous allez prendre réponse. Alors, là, les réponses, elles sont dans un ordre de machin ou donc c'est déjà mélangé l'ordre des réponses. Valider. Voilà. J'attends que voilà, il y a des limites. Donc, un chronomètre. Mais mettre sali, pouvoir le corriger, etc. Tibano, c'est la correction directe. Alors, les autres, c'est pour tolérer les réponses, etc. Donc, tout ça, c'est à voir la configuration avec Madame Marie, qu'est-ce qu'elle va vous en dire. Les résultats.
ملي غادي يكون هاد لو QCM attaché لune classe غادي يبانو ليا les élèves, les noms. Puis il y a un tableau de statistiques, elle a les réponses, juste, pause, le temps d'idaro, etc. Donc c'est des statistiques à le résultat, les radicaux attachés les élèves. Vas-y. Comment l'attacher? Je vais attacher un QCM, on va dire que QCM, je fais un clic droit. Elle dit associer à un nouveau devoir, c'est-à-dire ça va être un devoir à faire avec rends-le ou la rendre-le. Ou là, attacher un cahier de texte, c'est une activité de classe, c'est-à-dire comme activité. On alors voilà, c'est l'emploi d'Eli, on est la semaine du 16, on est le lundi 13, donc je m'attache à la classe, autant que contenu pour réviser. Il a autant que travail à faire, le cahier fait la partie devoir. Donc voilà, autant que contenu pour réviser, associé. Il y a le symbole là, c'est un contenu associé au cours pour réviser. Il est d'être la même chose. Et puis je choisis la classe suivante et je choisis autant que travail. Ça va changer d'icône. Atteindre une maison, ça veut dire c'est un travail à faire à la maison pour le 17. Donc là, c'est un travail associé le cours. Là, c'est un travail à faire. Il agit le résultat, il va avec le tableau de cliquant. On voit le tableau fait les noms, fait la case dans les réponses, la réponse juste, fausse, etc. Là, il y a plutôt moins. Tu vois le tableau en détail. Une fois, donc ce sont des statistiques. Ok. Alors, هنا سالينا ولكن غادي نرجع لواحد الحاجه اخرى اللي غادي يحتاجوها بعض الاساتذه اللي ما معرفينش برونوت اللي تيدخلوا ليه من السيت تاع برونوت. انا غادي ندير نفس العمليه غادي ندخل من لو سيت برونوت. Voilà, alors accès professeur, l'identifiant. Alors le site ou l'application, avec chez l'application qui est le site. Et quelquefois, on a les mêmes endroits. Alors QCM, on va dire l'outil pédagogique, on va dire QCM. On va dire les QCM, les canaux désignés sur l'application. Voilà, une question, etc. On va dire ajouter une question. Cliquez la QCM, ajouter une question, les quintes. Alors, on a les boutons تحتانيين ما تيبانوش ليا. Il faut penser à naviguer de la barre de navigation. Je vais essayer un autre. Autant pour moi. Voilà. Il y a les boutons il faut penser à ajouter ou la défiler plutôt de la barre. Je pense qu'il a des choix. Ça va. Il va y avoir une barre de défilement qui apparaîtra pour pouvoir défiler. Ça fait les questions, les réponses. Donc je vais évaluer les lignes, alors je peux défiler par la barre. Même chose, il a le bouton valider mes benches. Alors là, je trouve une barre pour défiler soit ici, soit là. Claudine, ça, c'est des automates. Alors, on va dire là. Réponse à saisir numérique. Donc, utiliser. Utiliser la calculatrice pour répondre. Là, on a une écriture mathématique. L'écriture mathématique va dire c'est la f de x, l'éditeur d'équation. غادي نحاول نطلع فنيتر شويه ما امكن ما خديتهاش. عندي دو مود l'édition en ligne وعندي l'édition au format latex. alors هنا عندي latex عندي دي زافيشاج. واش هاد لافيشاج هذا ولا هاد لافيشاج هذا غادي نرجعو ليه ملي نكتبو شي حاجه. هنا عندي des outils de texte, les symboles, les opérateurs, les relations, des flèches, puis des divers, limitateur, formule, etc. On dit une barre, fausse barre. On dit une barre, fausse une barre.
هذه كتديفيلي ليا غير هاد لي سامبول وهذه كتديفيلي في هاد لي كونتوني كامل. الوغ غادي نجي مثلا غادي ندير جوج فوا هو اوتوماتيكمون تيعطى بوان. الوغ هنا بالنسبه للدراري ديال الكوليج جو بونس با سا فا لو بوزي ان بروبليم، ولكن بالنسبه للدراري ديال البريمير غنديرو اكس ويا في دوفوار اقتراح. دونك الدراري ديال البريمير ما غاديش يفهموا شنو هي point, alors on va dire le nom x. Il ne me semble pas avoir trouvé le symbole multiplication. Il est là comme autant pour moi. Il ne me semble pas l'avoir vu. Le signe de multiplication. Il est là comme c'est-à-dire qu'il y a l'étoile. Le signe de multiplication, je pense pas l'avoir vu. Mais allez, nous allons une expression plus complexe que ça, بالنسبة للإيكواليشن. 2 fois 6 وغادي ندير مثلا بلس une racine carrée. غادي ننزل كاينين عندي لي فورمول تاع لي راسين كاري، عندي لي فورمول تاع فوالا ها هما لي راسين كاري لي زيكواسيون اكسيتيرا. بغيت انا ايكواسيون نكليكي عليها غادي نطلع ها هي. هنا ما عطينيش الحق نكتب، غادي ندوز l'édition au format latex. Puis on modifie l'écriture des APC. On va dire dénominateur, on va dire 16. Là, 3. Voilà, 16 à la 3. On va pour générer la formule. Puis bien sûr, maintenant, on va dire on attend le résultat qu'elle doit saisir. Alors 16 à la 3, ça n'existe pas. 16 sur 3 plus 6 fois 2, 12, plus 12. Donc il y a 17,33. Ça dépend de la tolérance dans les nombres après la virgule. Ou ça dépendra aussi de l'écriture de l'élève, qu'il est rédigé au point, qu'il est rédigé au virgule. Alors, on va dire la virgule. On va est-ce qu'il va l'accepter comme correct. Alors là, c'est des points au virgule. Alors, 13,33. On va dire comme ça. Mélanger l'ordre des réponses là, mélanger l'ordre des questions. C'est la dernière question. Oui, je ne peux plus naviguer entre les questions. Je vais partir pour la dernière. Voilà. Alors, 13,3, valider, voir le corriger. Alors, on a tout la réponse 13,33. 13,33, c'est pas grave. C'est un peu embêtant là, qu'il est déjà au point, qu'il est déjà au virgule. Alors, pour les profs, sont mis de l'eau, là-dessus, 17. Pour moi. Alors, 17,33. Alors voilà, 17,33 c'est pas très rare. Alors que les réponses, on a un virgule à tout point. Il faut juste faire attention de la tolérance dans les virgules. Puisqu'on y est dans le test, on peut dire que 33. La réponse ne dépasse la valeur de Martia. On a 3 valeurs après la virgule. Je peux les donner là. 17,124. Valider, voir le corriger.
كيسيون باش تكون عندي انا نمشي لا ديرنيير كيسيون. الكونيكسيون تاعي هي شويه بالثقل. شحال من دقيقه وصلنا؟ ايوا على 45 مينوت. Alors, je vais autoriser le retour des questions. Je vais chercher la dernière question directement. Alors, de 17,123 validé. Et il l'accepte comme juste. Oh non. Il y a quelque chose qui m'échappe. Ah oui, 17. Voilà. La saisine تاع la réponse إلا ما فاليدي باش كونطري بقى ما تزادش كيما طرا لي دابا يبان لي أنني نستعمل وفي الأبليكاسيون هادي باش ما تفانتيكمش. فوالا تكنيك. الوغ جو بونس نكون دزت على كلشي ونتمنى أن هاد الشرح يفيدكم ويساعدكم. جو vous souhaite bon courage إلى الملتقى بإذن الله.